منهنجو مڙس اهو ڪاڏي هو؟ چي مان آهيان. چي ڇا چيو تون آ؟ منهنجو جنهن سان نڪاح آ منهنجو مڙس اهو آ. بغاوت نه ڪر، ڪا به ڳالهه ڪندين ڪم سڌو نه ٿيندي. هن ڏاڍا هيڏهون هوڏهون ڪوششون ڦيڻا هي هو لمونو جادو طلسم هيڏهون هوڏهون ڪئي. هوء به معنيٰ چلا ڪڍيل هئي، هوء به تيار ٿيل هئي. هن هن جو سامنو ڪيو، مقابلو ڪري نيٺ معنيٰ هن کان پنهنجي جسم جان ڇڏائي ويو. رات سورن جي هن جي لاء گذري، صبح ٿيو ڏاڍو ڪجهه حقيقت ڪئين ڀئي اهو همراهه ڪاڏو جو ڪيئن هار ڏسي حقيقت ڪئين نمونو هائو ٻيلي. هاڻي جيڪي هو آهن اهي. ڪير؟ جادوگر. جادوگر ليلا وڃي اتي پهچي وئي پنهنجي محل ۾. محل ۾ واپسي آيا اهي. واپسي هليا آيا هر ڪو هر ڪو ٿي ويو. هاڻي هن شهزادي سوچيو يار هن هار جي مٿان نالو ته چنيسر لکيل آ. هاڻي هي مان چنيسر جي بادشاهي به پڇا ڪيان ۽ هار به اهڙا ٺهرايان جيڪي انهي بادشاهي ۾ وڃان ته جيئن معنيٰ مان چوان مان هار کپايان ٿي. پوء هار جي بهاني ۾ معنيٰ منهنجي چنيسر سان ملاقات ٿيندي جو چنيسر کي هار پسند آهن. وڏي دولتمند هئي. هن ڇا ڪيو؟ اهڙا خوبصورت هار ٺهرائين، زنانا، مرداڻا، اهڙا هار ٺهرائين جو هر ٽوهه بچو. تيار ڪري چئين قافلا تيار ڪيو، اٺ، گهوڙا، هاٿيون تيار ٿيا، انهن جي مٿون کاڌي پيتي جا سامان لڏي، ڏوڪڙ، دولتون کڻي شهزادي باقاعده پنهنجو لشڪر تيار ڪري نڪري پئي. هڪڙي ڏينهن ميزبان ڪندي ڏينهن ڪٿي پنج ڏينهن لڳا، ڏهه ڏينهن لڳا، ڪٿي علائقي ۾ انهي ۾ رهيا، مال متاع کي کارايون پياريون، وري ساهه پٽيون، وري سفر هل ته وري 15 ڏينهن مهينو اهو پڇائيندا وڃن قبلو بابا چي يار ايڏهين ٻلجي ٿو هني قبلي تي آ بادشاهي اها انهي قبلي جي ڏس ڀائي خبر ڪونهي ته ڪاٿي آ ڪاٿي ناهي باقي اهو قبلو ڏسندا ته انهي قبلي تي چنيسر جي بادشاهي آهي. ائين ڪندي ڪندي جائون نيٺ قصو کنئين کٽي ڏينهن کٽن پنهنجي مدعا تي نيٺ وڃي مينڌل پار ڪري وڃي چنيسر جي بادشاهي ۾ پهتو. جڏهن چنيسر جي بادشاهي ۾ پهتو انهي ڳوٺ جي جاٿي چنيسر جو ڳوٺ هيو تخت هيو انهي جڳهه تي وڃي پهتو. قافلو سڄو قافلي کي ڳوٺ کان ٻاهر ٺهرايائين ۽ پاڻ معنيٰ باقاعده سان اهي هار کڻي نڪاح پوشيون ڪري ڪجهه پاڻ سان ٻانهيون ڪنيزون ڪجهه ٻيا نوڪر چاڪر کڻي نڪري پئي. بابا اسان هار کپايون ٿا هار ڪو وٺڻ وارو آهي هار وٺڻ وارو آهي. ٻانهي ڪا اٿندي هنن جي منهن ۾ لڳي وئي. ان وڃي شهزادي ليلان سان ڳالهه ڪيو، چيائين، ليلان، هڪڙي مائي اهو لشڪر خلقتون، وڏا ٿنڀا، طولان، هار ٿي کپائي، پر هار ته سونا اهڙا نه آهن ٺٿل ته اهڙا سونا هار مون ڪٿي نه ڏٺا. وارو ڪري وٺي اچيس. بابا هن کي سڏ ڪيائين، چيائين، ڀائي شهزادي، بادشاهزادي توکي سڏي ٿي. هائو. مان بادشاهزادي سان ملندم نه. ڀائي جيڪا ڳالهه آهي اها وڃي هار منهنجا کڻي وڃي ڏسينس. هوا هار کڻي وڃي ڏسينس. هار به شهزادي ڏٺو اٿي چري ٿي پئي صفا. چي هار جو قيمت؟ چي شهزادي کان ٻي قيمت ڪجهه به ناهي. شهزادي کان جيڪا قيمت مان گهرندم پڇا ڪري ڏيڻ جي توفيق اٿس. ٻانهيون ئي موٽي ويو. شهزادي چيو، چوي ڇا ٿي؟ مون وٽ توفيق ڪانهي. مان بادشاهزادي آهيان، مون وٽ ڪنهن شيء جي کوٽي ڪانهي. هيء چوي ڇا ٿي سودا ڪرڻ؟ واپاري منهنجي اوقات کي ٿي آزمائي. هن کي ائين طيش اچي ويو، جوش ۾ اچي وئي. چوي چوي جو ڪجهه گهرندو معنيٰ اها شيء ملندس. موٽي اچي ٻانهي ڳالهه ڪيو ڪورو سان. شهزادي بابا سائين شهزادي چيو جو ڪجهه گهرندو اهو ملندس. چيس جو ڪجهه گهرندو ته راجا چار پهر مون کي چنيسر کپي. ڏيندو مون کي چنيسر چار پهر رات جا، صبح جو وري پنهنجو جيئن سمجهه ۾ اچي. چار پهر چنيسر کپي. موٽي وڃي هن کي چيائين، ڪار ۾ چنيسر جي مان چيم کي الائي ڇا بادشاهي گهرندي الائي ڇا چنيسر چار پهر ۾ چنيسر ڇا ڊرو ته هن کي هيو نه. ها مان چنيسر ڏيندومانس. ته ڀلي چنيسر اچي عهد ڪري چوي ها مان رات جو ويندم. ابا هي ويو وڃي ٻانهي ڳالهه ڪيس چي جلدي وڃ چنيسر کي وٺي اچ. چنيسر کي تخت کان بادشاهي کان اتان گهرائين گهر. چيائين هار آيو آهي رات جي چئن پهرن تي توکي معنيٰ مان هار تي ڏيان ٿو. چي چري ٿيان هوش ڪم ٿو ڪري مون کي هار تي ڏئين ٿو. چي مان ڏيندم مون کي هن للڪاريو آ مان هار تي ڏيندم. چي نه چري نه ٿي. چي ڪجهه به ٿيندي مان معنيٰ توکي چئن پهرن جي لاء ڏئي ڇڏيو. ليلا عقل ڪر هوش ڪر مون کي کپائين ٿي ذهن ۾ ڳالهه رک هن ۾ ڪو ڇا آهي نه اڳلو منهنجو ڏٺل آ نه وائٺل آ سوداگر آ ڪير به آ مانکي تون ڪيئن کپائي هن کي ڏئين ٿو چئين چئن پهرن ۾ مان توکي ٿوري ٿو کپائي ڏيان چئين ڏس تون مون کي کپائي ٿي ڏي. هائو. ٻڌي اها ڳالهه چنيسر هڪڙي ڳالهه تي ليلان ٻي ڳالهه تي نڙ چنيسر چيو ٺيڪ آ چنيسر چيو جيڪو هن منزل ڪري ٿي اها ته ڪيون ٿي اچي ها وچ ۾ هڪڙي ڳالهه مون کان ٿي وئي. هيء ويٺي ڳالهائي پئي، هن سان به ڳالهائي پئي، پر بادشاهه سان اڳ ۾ هڪڙي جڳهه تي ويٺا آهن، محل ۾ ڳالهائين ٿا، ڪچهري ڪن ٿا، هو اچي دري جي مٿئون جادوگر اچي بيٺو ته جيڪو پاڻي هيو ڪنهن جڳ ۾ يا ڪنهن ٿانء ۾ نه ته اک وٺي بادشاهه جو هي لپڙو پاڻي جو کڻي هن کي ائين ڪري ڇنڊا پئي هڻي ان کي. ويرناٿ جوڳي کي، جادوگر کي. ڪير هڻي پئي؟ ليلان. ته ليلان جڏهن پاڻي پئي هڻي ته هن جو نظر پئجي ويو. هن کي ته سڄي ڳالهه ته کٽڪل هئي ته ڪا شيء آهي سهي جيڪا منهنجي اکين کان اوجهل آهي جيئن مان اوجهل آهيان. مان ڪنهن کي ڪٿي نظر نٿو اچان. هاڻي هن هن کي ٿورو طعنو هنيو ته پاڻي منهنجي پيئڻ وارو آ جا دري کي ٿي هڻي دري دري واري کي هڻي ٿي دري واري کي هڻي ٿي ته هن جو طلسم جو جيڪو حساب ڪتاب هو اهو ٽٽي ويو ۽ وٺي اتو ڀڄائي ان جو جادو جو حد ختم ٿي وئي ڇا جي لاء جو هن جادو ۾ اهو هن جي ۾ هيو ته اگر جي ڪنهن به توکي ڏٺو ته معنيٰ تون اتو نڪرجانء وري ٻيهر ويندين ته تون اتي خاڪ ٿي ويندين معنيٰ ٻيهر تنهنجو بس اتي معنيٰ پوء وڃڻ ختم آ. پاور ڪٽجي آ. پاور ڪٽجي آ هن جا جيڪي طلسم جيڪا جادو هيو نه هن جو ان جا پاور ختم ٿي ويا هن جي ڳالهائڻ سان ئي ۽ وٺي هو ڀڳو. ڀڳو سائين ته هي به ته ويران ٿي وئي. هن چيو هي ڇا ٿيو؟ وري ان کان پوء ۾ وري هي ڊرامو ٿيو. هن ڊرامي ۾ به هن گهڻو چنيسر هن کي لوڏيو هيڏي هوڏي پر هي نه مڙي هي پنهنجي ڳالهه تي اٽل ٿي بيهي رهي نه رات جا چار پهر توکي وڃڻو پوندو. ٺيڪ آ. سج لٿو، چنيسر اوڏي ويو، هار اچي شهزادي ليلان کي مليو. جيئن ڪر چنيسر ڏٺو ڪورو کي، ڪورو ڏٺو چنيسر کي. چيائين بيوفا نڪاحون ڪري مون کي ڇڏي ائين هليو آهين. چيائين مان اتي رهان مان مران ها. پر مون کي جان پنهنجي پياري هئي. جنهن ڪم جي لاء مون آيم اهو ڪم منهنجو معنيٰ مان پنهنجو ڪري آيس. باقي هاڻي معنيٰ تون وري به معنيٰ پنهنجو ڳولي اچي پنهنجي منزل تي پهتين ته مان پهچي ويس مون ڪيئن توکي ڇڏيندس زال مڙس ته هيا نڪاح هنن جو پيل هو ڏاڍا خوش ٿي پاڻ ۾ ڏاڍي رات جو حقيقتون ڪيون او آڌي رات ٿي اتي هن کي دماغ ۾ اٿي ڪا ائين ننڊ کان جهٽڪو ڏئي اٿي ته چنيسر کي نه ڏٺائين ته ٿورو ائين وائڙي ٿي وئي پهريون. ڇا جي لاء چنيسر ته هن کان ٽٽو ئي نه هيو نه. وائڙي ٿي وئي چنيسر ڪاڏي ويو؟ چنيسر پوء جڏهن اوٽار اچي ويو ته اڙي چنيسر ته مان پنهنجي حال ۾ ڏنو هوم. اچي سائين بيچين اچي حقيقت هن کي چئي مان صبح جو ٻانگا ڪڪڙ جيڪي آهن اهي دس هڻندا ته مان چنيسر مان ڏي موٽائي موڪلجانء. هن سائين ڇا ڪيو ٻه ڇڄ هڪڙا جيڪي جنھن ۾ ڇڻيندا ڇنڊيندا آهن پنهنجو چانور ٿيو ان ڪوئڙو چيائين ٺيڪ. ۾ معنيٰ اهي جيڪي ڇڄ هوندا آهن، اهي ڇڄ هڪڙو هن پاسي رون ٻڌي ۽ هڪڙو هن پاسي رون انهن کي وٺي رسيون وجهي وٺي ڇڪي ته اهو پاڻ ۾ معنيٰ ڪن ۽ ٺڙاڪ ٺڙاڪ ته وري پاڻ وٽ معنيٰ ٻانهي کي چون تون ٻانگي جيان ٻانگون ڏي. ته اسر ٿي ويو، هاڻي چنيسر ٻڌي ته اچي. هاڻي ته هن جي محل جي ٻانگ اهو ڏينهن ٻانگو ته ڪونه هو، مڙئي ٻانهي به خوف کان ته معنيٰ هاڻي نه ڏينداسين ته معنيٰ مطلب وڙهي نه، هوء به چري ٿي وئي بي بي پئي. صبح جو سج اڀريو، چنيسر ڏي ماڻهو ويو، چنيسر چيو مون کي ليلان کپائي ڇڏيو آهي، مان هاڻي ڇا ڇا ليلان وٽ ويندس. بس پوء سڀ جيڪي به رفتار هيا انهن کي سڀن کي ٻانهن اندر ۾ جيڪي هن جا ٻانهي هڪڙي وفادار هئي انهي چيو ليلان تنهنجي پنهنجي هٿ جا هر شيء کيل ٿيل آهن تون گهڻو مڳي ۽ انا ۾ اچي وئين توکان هر ڳالهه هلي وئي تون ائين نه سوچيو انسان آ انسان جو دل آ مرد جو دل هڪڙو شيشو آ، جيئن شيشو سمجهين، شيشو ٽڙيو ته اهو جوڙڻ ڏکيو آ. پنهنجي لاج رکڻي ٿي ته چپڙي ڪري ان شهزادي کي به قبول ڪر، راضي ڪري، منٿون ڪري چنيسر کي پاڻ وٽ رهاء. چنيسر ڇڏي وئي ته تنهنجو هتي پنهنجي سر جو به توکي نقصان آ ۽ ان کان بعد ۾ معنيٰ تنهنجي زندگي جيڪا آهي صفا سڄي هلي ويندي تباهي جي طرف. هاڻي وڌيڪ تنهنجي مرضي آ جيڪو تون فيصلو ڪرين پنهنجي زندگي جو پاڻ پنهنجي ڪمن کي ڏسي ۽ ٻانهي جون ڳالهيون ٻڌي ٻانهي به هنن جي ڪا خاندان کان وٺي بچپن جيئن هنن جا جيڪي هوندا آهن دربان اهي انهن مان هئي چي ملي ٻانهي مون سان واقعي صحيح ڳالهايو آ صحيح حقيقت ڪيو آ وڃي پوء چنيسر کي به راضي ڪيائين، ڪنورو کي به راضي ڪيائين ۽ پنهنجي ئي بادشاهي ۾ انهن ۾ پاڻ کي راء پاڻ کي به معنيٰ ان جڳهه تي ڪري ساڳو چنيسر ان بادشاهي جو مالڪ ٿيو. ڌام ڌوم سان پنهنجا پروگرام وري ٻيا به معنيٰ هي ته هنن زال مڙس کي خبر هيو نه نڪاح جو پر وري هنن معنيٰ پنهنجو هڪڙو نئون ڊرامو ڪري وري شادين جو پروگرام هي هو ڪري ملا به هڪڙا اهڙا مڙئي ٺڙڪو وارا جيڪي معنيٰ بابا سڀ شيء ڪري ڇڏيو آ اسان وري نئون هڪڙو رسم کي رنگ لائي ادا بادشاهي ۾ برقرار ٿي چنيسر ڪنورو ۽ ليلان پاڻ ۾ جڙجي پنهنجي زندگي جا ڏهاڙا گذارڻ لڳا. واھ واھ.